Eritrean Women's Association of North America. محبر دك أنشتيو إريتراويان أب السمن أمريكا. جمعية المرأة الإريترية في أمريكا الشمالية. Mrs. Asgedet Mahratab is a well-known, well-respected public figure in the Eritrean society abroad. She is a lifetime justice seeker in the United States of America. She's an Eritrean veteran fighter, a political activist, and community change maker and facilitator. In 1975, Mrs. Asgedet Mahratab joined the Eritrean Liberation Front, ELF, from Asmara, where she was born and raised. She served in medical field during her stay with the ELF military group. Mrs. Asgedet Mahratab was elected to the General Women's Association Assembly and served therein as a leader and educator. After the historic 1981 Eritrean Civil War, Mrs. Asgedet Mahratab left Eritrea and immigrated to the United States of America. Since 1985, Mrs. Asgedet Mahratab has been involved in the struggle for justice for Eritreans and continues to do so to this day. Mrs. Asgedet Mahratab has an engineering degree from the US and has worked in the field in her hometown in California. She also served as a board member of the non-political organization by the name of Eritrean Democratic Association, EDA. The main objective of the Eritrean Democratic Association is to support Wadi Sharifei Elementary School in the Sudanese refugee camps and the Ma'do Parent Program to help children in exile grow and learn and to provide fostering programs for them. Mrs. Asgedet Mahratab is also an active member of EWANA, Eritrean Women's Association of North America. السيدة أسجدت محرتاب شخصية عامة معروفة ومحترمة في المجتمع الإريتري بالخارج، وهي طالبة عدالة مدى الحياة في الولايات المتحدة الأمريكية، وهي مقاتلة إريترية مخضرمة وناشطة سياسية وصانعة تغيير مجتمعي. في عام 1975 انضمت السيدة أسجدت محرتاب إلى جبهة التحرير الإريترية من أسمرة حيث ولدت ونشأت. عملت في المجال الطبي أثناء إقامتها مع المجموعة العسكرية لجبهة التحرير الإريترية. تم انتخابها لعضوية جمعية المرأة العامة وعملت فيها كقائدة ومعلمة. بعد الحرب الأهلية الإريترية التاريخية
عام 1981 غادرت إريتريا وهاجرت إلى الولايات المتحدة الأمريكية. منذ عام 1985 شاركت السيدة أسجدت محرتأب في النضال من أجل العدالة للإريتريين، وما زالت تفعل ذلك حتى يومنا هذا. حصلت على شهادة في الهندسة من الولايات المتحدة الأمريكية، وعملت في هذا المجال في مسقط رأسها في كاليفورنيا. السيدة أسجدت محرتأب تشغل حالياً منصب عضو مجلس إدارة المنظمة غير الربحية المسمى بالجمعية الديمقراطية الإريترية. الهدف الرئيسي لهذه الجمعية هو دعم مدرسة ود شريفاي الابتدائية في مخيم اللاجئين الإريتريين في السودان، وبرنامج معدو للآباء والأمهات لمساعدة الأطفال الإريتريين في المنفى على النمو والتعلم وتوفير برنامج الرعاية لهم. السيدة أسجدت محرتأب هي أيضا عضو فعال وداعمة للجمعية جمعية المرأة الإريترية في شمال أمريكا إيوانا. حفتنا أسجدت محرتأب أملئ هيوتا بوليتيكاون ناي محبرسبن تطابقت فتح خوينا كتقلقل صانحان ألان أبشين شعات تميسوعن حموشتن كاباس مران أبتقر لحنة إرتاد تسليفا كساب شحين شعات تميسوعن شوعاتن كاوتادر حكمنا أقلقيلة بدحرو أبقو بعيد أغلالا محبردك أنستيو تمريز بمرحنة ترجع أقلقيلة دحخونات حد بشحين شعات تميسوعن عن حدن نفس الدات أمريحا أو حورات مقستات أمريكا كاليفورنيا بشحين شعات تميسوعن عن حموشتن أتيا قلسا قصيلة نهندسات مرتو ودي ومويا تنبرو لختما أقلقيلة بسيكازي أبال بورد مغصب ألبو إرتاو ديمقراسيا محبر كوينة تقلقل إرتاو ديمقراسيا محبر زسر حلوم كند بروجكتات مدبر سدتنياتا السودان زركب بيت مرتي ود شريفي مدقاف ناي معدو ولا مدب أبسد زلو هتسانات كعبيون كم مهارون محقازيو كمون أبزوانزي أبال وانا محبر دقانشي إرتا أبسمين أمريكا دمايا كبراتن كبرانن تخاتاتلتي مدب وانا اتي بحضورات منقستات United Nations عمت كاب حدار 25 كساب سقاب تحساس عسرته زود مدب من قاح بقداي عمت قبل عددك نستيو مو قاد عمت قبل عددك نستيو زبل لو معامتون نهلا جيزيو أخيلو وانا مدب يقبرن له وانا مالت محبر دقا أنستيو إرترا أب سمين أمريكا ويكا Eritrean Women's Association in North America مالت إذا أسعيبا زغربو حتر مدب بأوانا استدالو مدب كوينو زغربو لكم زلخو أسجدت محرتأب إيه إذا الأستاذي بتاعمي عادن سفيحن سلازخنه بحتر جيزي كل خجلت أي كعلني بزيتا خاء متأن بستخاء لمتأن جا مدبي عقد استنطرتات بمقلات كم هزبخ نحسبلون كنسار حلون كتحساس ايو مالت عمت اب رأسي دقا انستيو مالت بعد السنتاي عمت اب لعل دقا انستيو بمخنيات صوتانا دقا انستيو سلازخونا اب لعلنا زورد عمت بزح ملكعات اللوه نعنا نإيرتراويان طرح زملكت كأ أيكون أملو عالم زلو تقاميو مالك بمساراتو تي عمت قبل علدك أنستيو كل حبرة سبات عالم مثل ولا نستيت تحليو مع عرنا سلازي ترقاقت كاوزنك إلي سلازي أكالاوي صوتهاوي
ቁጠባዊ ዓመፅ ኣብ ልዕለና ይፍፀም ምክንያቱ እቲ ፓወር ወይ እቲ ሓይሊ ኣብ ልዕሊ ምስ ደቂ ተባዕትዮ ስለ ዘሎ ማለት እዩ ስለዚ በቲ ሓያል እዩ ነቲ ንድኹማት ዝወርደና ዘለዎ ዓመፃት እንታይ ዓይነት መልክዓት ከለዎ እቲ ዓመፅ ኣብ ልዕሊ ጓል ኣንስተይቲ ክንብል ከለናስ እንታይ ዓይነት እዩ ከመይ እዩ ዝግለፅ ብቐንዱ ፊዚካል ወይ ኣካላዊ ዓመፅ ኣሎ መብዛሕትኡ እዚታት ሕጂ ጓል ኣንስተይቲ ወይ ኣብ ሓዳራ ወይ ከዓ ኣብ ብዝምድና ምስኡ ዘለዋ ወድ ተባዕታይ ዝወርዳ ዓመፅ ማለት እዩ ኣካላዊ በትሪ ጌርካ ምጥቃጥ ማለት እዩ ብዘይካዚ ስነ ኣእምራዊ ኣሎ ሳይኮሎጂካል ዓመፅ እዚ ከዓ ኣይትረብሕን ኢኺ ትጠቕምን ኢኺ እናተባህለት ኣብቲ ሓዳራ ርእይቶ የብላ ናይ ምውሳን መሰለ የብላ ከም ስንክልቲ ከም ማለት ጎደሎ ጓል ኣንስተይቲ ጎደሎ እንዲ ዝብል ሕብረተሰብና ከምኡ ማለት እዩ ኮይና ትነብረሉ እዩ እሱ ከዓ እቲ ሴክሹዋል ወይ ስጋዊ ዓመፅ ከዓ ዋላ ብሓዳርን ከላ ማለት እዩ ብዘይድላያ ዝወርዳ እዩ እዚ ሴክሹዋል ዓመፅ ግን ኣብ ሓዳራ ጥራሕ ዘይኮነስ ዋላ ብጓና እውን ከምቲ ኩልና ንፈልጦ ሴክሹዋል ሃራስመንት ኣሎ ማለት የሸግርዋ ማለት እዩ እቶም ደቂ ተባዕትዮ ወይ ከዓ ዓመፅ ርእሱ ዘፍለጠ ከዓኒ ሬፕ ኣሎ ማለት እዩ ካልእ ሴክሹዋል ኤክስፕሎይቴሽን ኣሎ ዋላ ኣብ ሴክስ ትራፊኪንግ ማለት ነተን ሕፃውንቲ እየን ሕጂ ብዚ ሴክስ ትራፊኪንግ ዝተሓዙ ንሪኦም ከውፅወን ከለዉ ብጣዕሚ ሕፃውንቲ እየን ኣንደር ኤጅ እየን ገሊአን 14 13 ግን ኣብ ምንዝርና እትዮም እቲ ገንዘብ ኣታዊ መግበሪ ይገብርወን ማለት እዩ ሂውመን ትራፊኪንግ ኣሎ ጅሆ መሓዝዚ ሕጂ ንዓና ንኤርትራውያን ቀልጢፉ ዝርዳእና ነገር እዩ ምክንያቱ ዘመዱ ወይ ወዱ ወይ ዝኾነ ቤተሰብናስ ጅሆ ዘይተታሓዘ ዳርጋ ይብልናን ክንብል ንኽእል ኢና ምስለኒ ሕጂ ኣብዚ ከዓ ፊዚካል ኣካላዊ ዓመፅ ይኹን ሴክሹዋል ወይ ከዓ ፆታዊ ዓመፅ ይወርደን ተን ደቂ ኣንስትዮ ማለት እዩ ሕጂ እዚ ኩሉ እዚ ንመን እዩ ዝጎድእ ብቐንዱ ንደቂ ኣንስትዮ እዩ ግን ንመን ይጎድእ ከመይ ከይእረም ኣስፊሕና ክንርድኦ ዘለና ነገር እዩ ማለት እዩ ንደቂ ኣንስትዮ ጥራሕ ኣይኮነን ዝጎድእ ንሕብረተሰብ እዩ ዝጎድእ ማለት እዩ ዋላ ሕጂ እዚ ኩሉ ንብሎ ዘለና ዓመፃት ብኸመይ ይግለፅ ኣብታ ጓል ኣንስተይቲ እንተኢልና ናይ ሓንጎል ሕማም ይኸትል ኣብ ጭንቀት ተኣቱ ነፍሰ ቅትለት ትፍፅም ሕጉስ ስድራ ቤት ብዘይምህላው ዘይሕጉሳትን ዘይዕውታትን ቆልዑ ትዕቢ ብዙሕ ኩሉ እዩ ዝትንከፍ ማለት እዩ ሕጂ ከም ንሪኦ ዘለና ካ ብኻራ ዝቕተላ ኣለዋ ተሓኒቐን ዝሞታ ኣለዋ ባዕለን ነፍሰ ቅትለት ትፍፅማ እዚ ኩሉ እዚታት ነታ ጓል ንደቂ ኣንስትዮ ጥራሕ ኣይኮነን ዝሕዝን እታ ብኻራ ትቕተል ዘላ ኮ ኣቦ ኣሎ ሓውቦ ኣሎ ኣኮ ኣሎ ሓዋ ኣሎ ኣብ ሓዘን ዝኣቱ ማለት እዩ ስለዚ ናይ ሕብረተሰብ እዩ ጉድኣት ናይ ሕብረተሰብ እዩ ከምኡ ስለዝኾነ ከዓ እቲ ቃልሲ ነዚ ንምድምሳሱ ንምውጋዱ ናይ ሕብረተሰብ ክኸውን ኣለዎ ማለት እዩ እቲ መን ህጂ እቲ ሕብረተሰብ ነዚ ደው ኢሉ ዝቃለሰሉ ፍትሒ ዝደሊ ሰላም ዝደሊ መሰል ሰብኣዊ መሰል እቲ ዝዓበየ ሰብኣዊ መሰል ግህሰት ኣብ ዝኾነ ሕብረተሰብ መሰል ጓል ኣንስተይቲ ምግሃስ እዩ ስለምንታይ ከምኡ ኸውን ኣሎ ፍርቂ ስለ ዝኾና እቲ ሕብረተሰብ ናይ ፍርቂ ሕብረተሰብ መሰል እንድሕር ተጋሂሱ ትዝዓበየ እዩ ኣብቲ ብድሕሪኡ ክመፅእ ኸእል እዩ መሰል ናይ ቆልዑ መሰል ኣሎ ናይ ዝሸምገሉ መሰል ኣሎ ብዙሕ መሰላት ክንዛረብ ንኽእል ኢና ግን ናይ ደቂ ኣንስትዮ መሰል እቲ ዝዓበየ ሂውመን ራይትስ ዝገሃስ ወይ ሰብኣዊ መሰል ዝገሃስ ኣብ ዝኾነ ሕብረተሰብ ናይ ደቂ ኣንስትዮ መሰል እዩ ማለት እዩ ባዕሉ እቲ መሰላ ብዘይምሕላው እቲ ዓመፅ ብዝወርዳ ማለት
ኣብ ትምህርቲ ይኹን ስራሕ ዕድል ብዘይ ምርካባ መን ጉዳይ ካብታ ስድራ ቤት ጀሚርካ እቲ ህዝቢ እቲ ሃገር እዩ ዝጉዳእ ማለት እዩ። ምክንያቱ ሰሪሓ ከተምፅኦ ትኽእል ዓቕምታታ ስለ ክትጥቀመሉ ዘይፍቀደላ ዘሎ ይጎድሎ ኣታዊ ጎድሎት ቤተሰብ ማለት እዩ። እቲ ርእይቶኣ ስለ ዘይስማዕ ዘሎ ሃናፅ ርእይቶታት ከተምፅእ ትኽእልን ከላ ኣይትስማዕን ማለት እዩ። ስለዚ ከይዱ እቲ ቤተሰብ እታ ፋሚልናታ ብድሕሪኡ ከዓ እቲ ሕብረተሰብ ከይዱ ከዓ እቲ ሃገር እዩ ዝጉዳእ ዘሎ። ስለዚ ድሕረት ብንቕሓት ስለ ዝድምሰስ ንቕሓት ከዓ ናይ ኩሉ ስለ ዝድለ እቲ ወዲ ተባዕታይ ጉዳይ ኮይኑስ ክቃለሰሉ ዘለዎ እዩ። ንዓና ጥራሕ ዝገደፍ ኣይኮነን ማለት እዩ። ኩሉና ኢና እቲ ንቕሓት ከዓ እቲ ድሕረት ከዓ ኩሉ ስለ ዘሎ ካብ ኩሉና ክነጥፍኦ ክንቃለስ ኣለና እሞ በዚ ጉዳይ እዚ ምውጋድ ደቂ ዓመፃ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ኣነ ይፅዋዕ ኣለኹ። ደቂ ተባዕትዮ ተዛረብሉ ኣልዒልኩም ጉዳይኩም እዩ። ደቅኹም ኣሕዋትኩም ኣሞኹም ሓትነኹም ኣዴኹም ኢና ማለት እዩ። ስለዚ እዚ ወፈራ ኣንፃር ዓመፅ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ብደቂ ኣንስትዮ ጥራሕ ክውዳእ የብሉን ወይ ንሕና ጥራሕ ክንዛረበሉ ዘለና ጉዳይ ኣይኮነን። ሙሉእ ሕብረተሰብ ክዛረበሉን ክነቕሓሉን ዘለዎ እዩ እየ ዝብል። በዛ ዘላ ሓፃር ግዜ እዚ ኣኽለ ንኸውን ቴንኪዩ። ኣብዚኣ ወዲኡ ኣለኹ የቐኒየለይ ጠኒልኩም ዝሰማዕኩም የቐኒየለይ። Eritrean Women's Association of North America ማሕበር ደቂ ኣንስትዮ ኤርትራውያን ኣብ ሰሜን أمريكا جمعية المرأة الإريترية في أمريكا الشمالية